درود دوستان عزیز، برنامه نوبتی نگفته‌ها رو شروع میکنیم. مهمون برنامه ما شیرین نازنین، شیرین به همتا، شیرین مبارز، شیرین خوشخرام، شیرین خوش صدا، شیرینی که در همین چند سال اخیر زندگانیش تلخی های زیادی رو چشید. شوهر رو از دست داد، خواهرش رو از دست داد و اینک بعد این فاجعه هایی که به سر شیرین آمدن، شیرین مهمان برنامه نگفته هاست. من درود کلی تماشابینان گرامی قدر را به شما میرسانم. سلام سلام سلام. خواهان آنم که همه وقت صحت سلامت باشید، آسمان صاف و بی‌غبار داشته باشیم. میخوام که راجع به فاجعه از دست دادن شوهرتان حرف بزنیم که این فاجعه از چی سر زد و چی سبب شد که شما همسفر حیاتتان را از دست دادید؟ مریض بود؟ نه، مریض نبودن. همون سحر گپ زدیم، باز شیر گرفتن. رد و برقی سخت بود، بارون رد و برق. با همون زنی که از طرف های قشلاق می آید با ما شیر می آورد، یک وقت کسی یا من میگیرم یا شوهرم یک کس بسیار بر وقت میخیستن. من گفتم شیر به خیالم اومد، بعد زنک اومدم خیلی تر گفتم ای دوگانه برای چی امروز اومدی؟ اقلا در همین پگه می اومدی این رد و برق بین. باید خندیدیم و سرچم با تمرین فوتبالشون برآمدن، اون کس رو گسیل کردیم. با کلین گفتیم یک پیاله چای نوشیم که تفلک خواب رفت نبیرم. یک بار گذاشتم گفتم صورت بین چه خوشرو خوب رفت از خوبه و سحر میخیزد شیر چای می نوشد یا یگان چای می نوشد. بعد باز می رود در تلویزیون بسیار سپورت رو دوست می داشت، فوتبال تماشا می کرد، باز یک پینکی می زد خوب می رفت. من گفتم خوب رفت است. بعد وقتی که پسرم رو گسیل می کنم دویم باره می گویم که خیلی اکن همه کار کردیم، کودکم خوب رفت، رویم با تو چای می نوشیم. که پیشش می بیایم که یک دستش در پایان یک پایش در پایان می بینم که نه که خوب می بینی که خوب مدیش ما مدیش می گفتیم احمد بیک نامش مدیش باور نکردم. بعد گفتم خیلی که بیهوش شد. من فهمیدم که دلش سکته دل گفتم یکی میخیزد، قرویش زدم نشد. ولی بچه ها در موزه نمک گرمینج فقط با هم یعنی یگون فریاد فیغان یگون نه این خانه ما 3 در قریب یگون خیش شود و شد خیلی یگون نالیش هم نکرد. نه امین ممکن خیستنی بود که همون دم رگ دلش کفید، سکته دل گرفت. خیستن نتونست. برای یک دستش خیلی در رخت خوابش ممکن خیستنی بود که یک پایش در من تیز کلین سرم رو تلفن کرد بیو که بیو خونه سپا پدرمون چیکاری کرده. دویده میبیوه که من هیچ وقت گریه پسرم رو ندیده بودم که همونجا در همسایه را میکوبد و میگوید که پدرم نابود شد. من هیچی نیم، خیلی توقع بودم اونجا، نمیدونم چیکار کنم. در دلش زدم، در رویاش زدم، نشد. بعد گرفتم اچاق کردم پشتش ولی گرم بود. شیرین جون، همه میگفتند که شیرین و مدیش به هم دیگر بسیار میزیبند. مدیش بسیار جوان مرد زیبا بود. شما عاشق مدیش شده بودید یا مدیش عاشق شما شده بود؟ نمیدونم. مدیش یک پسری بود که شما عاشق گفتی او روسا پیر و پری на деревне. بچه های بسیار بزرگ بود. بسیار. چه خیلی است؟ بله، زیبا بود. جوان مردی زیبا بود. جوان، دختری جوان، پسر جوان وقتی که کلان میشوند، بزرگ میشوند، دخترها بسیار میخواستند که همسری وی کس شوند. وی نو از مسکو اومده بود.
институти санъати Москваро тамом карда буд. Аз 7 солагӣ ӯро ва бисёр спортро дӯст медошт, футболро дӯст медошт. Ҳам хел мешавад ки падараш полковник буданд. яъне аз ҳамин сабаб фарзанди шумо футболбоз шуд? ҳа, ман вақте ки писарамро таваллуд кардам, ҳамун ҷо омад, ха хурсанд, ман писарамро футболист мекунам аз поён. Ман гуфтам, ман ба ту писар таваллуд кардам, дигараш кори худат. Баъд номашро Нуриддин мондан, барои чӣ? Нуриддин Амриев буданд, бисёр футболбози бо маҳорати тими Помир. ба хотири эҳтироми Нуриддини футболбоз номи писар мехост ки мисли Нуриддин футболбози хуб шавад. ҳам хел рафт, баъд худаш ва боз як духтари дигар доред. Духтар бузургтар аст ё Нуриддин? Духтар бузургтар аст. Духтар бузургтар. исми духтаратон чӣ буд? Мавзуна. Мавзуна. ҳоло чӣ ҳолу ҳаво дорад Мавзуна? дар синемо дигар нақш намеофарад? Не, шукри худо. духтарам хай чӣ хел муҳити шарқи духтарони шарқ чӣ хел аст? дар ҳамин ҷост? Не, дар Фаронса 10 сол шуд дар Фаронса зиндагӣ мекунад. Дар дасти шавҳараш ду писарчаи нозанин дорад, ду набираи нозанини аз набираҳо дар Фаронса таваллуд шуданд? Ҳа. номашон? Арсалону Канон. Арсалону Канон. шумо хабаргирӣ меравед ба Фаронса? албатта мо ҳам хел мекунем ки мисол ё ман меравам якум бор баъди шавҳар карданаш ба мо аз он ҷо даъватнома роӣ кардану боз пули чиптару ҳамаашро тайёр кардану мо рафтем бо падараш. Хайрият, ман мегӯям ки падараш зиндагии хубро дидааст. Бо Мадиш Парижро ҳамроҳ тамошо кардем. рафтему бисёр гаштана нағз намедид. ҳамун фоҷиа болои фоҷиа омад дар рӯзгори шумо, дар ин шонаҳои хеле нозуки шумо бори сахти андӯҳ, бори сахти зиндагӣ уфтод. яъне мусибати боз аз даст додани хоҳаратон як фоҷиа буд. хоҳари шуморо куштанд. падарам ду фарзандашро нобуд шуд, ду фарзандаш. боз як додарам, ваям 22 сола буд, бисёр боксёри хуб буд. хоҳаратонро чаро куштанд? сабабашро муайян накарданд? ман намедонам, барои ин ки чӣ гуфтанд ба шумо? ҳамчун шоҳид вақте ки аз ҳамон органҳо одам омад, баъд бо ман суҳбат карданд, ман гуфтам вақте ки падарамро хабар мегирифтам, мо модари ман дигар аст, модари вай кас. Падарамон як аст. падаратон як асту модарҳо дигар. шумо рафту омад доштед? ҳа, мо падарамро хабар мегирифтем. ӯ бисёр духтараки хандонрӯй буд, бисёр. Насиба. ман аз зиндагиаш ҳичӣ намедонистам. як мегуфтам ки ҳама хел кунед ки сари падарам хам нашавад. чӣ иттифоқи уфтод? бо ягон кас моҷаро карданд? ба шумо чӣ гуфтанд? чӣ гуна ӯро куштанд? гуфтанд ки хоҳарҷон, шумо ягон фикр накунед, вай мисли шоид ягон чизро дидааст, барои ҳамин онро несту нобуд карданд ки гап назанад. дар мошин буданд, аз пушти мошин як мошин дигар меравад, онҳоро меқапанд, мекушанд. ҷавон буд, духтари хуб буд. дар хонаам мерафтем, бо духтарам мешиштанд, механдиданд. кимчики ҳастанд ко яқел одамо ки фақат зеби маҳфил буд, баъд фақат қиқир механдем. гуфтам чӣ гап мезанед шумо, қадар механдед? ё дар шаҳр медидам, мегуфтам ки мӯяш ранги ман мӯи хушрӯ дошт. баъд вақте ки дар вавилон кор мекард, гуфтам кам чашмоятро ранг кун, кам ту хоҳари ман ҳасти ку. майли баъд хай кам хел на ранг бор мекард, на чи ороиш намекард, соф. баъд гуфтам ки ту дар кори хуб як ҷои кор мекунӣ ки бо одамон сару кор дорӣ. бояд камакак бисёр не худат хушрӯ камакак. турбаташ рӯшан илоҳӣ. ҳайфи ҷавониш. чанд сол дошт? 28 сола буд. фарзанд дошт? Не, бояд шавҳар мекарда буд. шавҳар накарда буд. шавҳари шумо Мадиш сину солаш то чанд расида буд? 58. ҳанӯз ҷавон? 58 сола. на касал, на ҳеч ногаҳон. дӯстони азизу гироми қадр, ба арзи ҳамаи шумо мерасонем ки ширин моҳниҳолова дар оилаи инсонҳои фарҳангиву ирфонӣ ба дунё омадааст ва падари Ширинро тамоми Тоҷикистон мешиносад.
پدر شیرین هنرمند برجسته نامدار کشور خورشید علی دادف است و مکتب انسانیت رو شیرین از پدر آموخته است، مکتب دوستداری و وفاداری رو از مادر آموخته است. هرچند بعد این شکست ها شیرین کمی به خود آمده است ولی به یاد آوردن اون روزها خیلی سخت است برایش، اما مجبور است که به خاطر فرزندان عزیزش، به خاطر نبیره های شیرینش باز استوارانه زندگی بکند، قدم بزند، کمر رو محکم بسته و پیش برود. و شیرین من چی میخواستم بگم راجع به روزگار نوریدین میخوام حرف بزنم که نوریدین خود یک ستاره است در آسمان ورزش مملکت ما، یکی از بازیگران بسیار نامدار و معروف کشور است. اویله دار شد. دختری یک از پرودیوسران تاجیک بانو مرحبا رو به زنی گرفت. اسمش هم پروینه بود به نظر من. پروینه رو چند سال از باز زندگی میکنن؟ زندگانیشون چطور است؟ شکر خدا خوب است. خیلی چی گویم در هر یک زندگی در هر یک عائله مثال آنها نمیگشتند و من فقط میگفتم در چیز که خیلی این نوریدین پروینه رو و پروینه نوریدین رو انتخاب نکرده است، این تصمیم شما است مادرها؟ نه پروینه اصلا ما با مرحبا دوگانگی میکردیم. اول در انسامبل زیبا کار میکردیم. بله و با مرحبا درود میگویم. مرحبا جان درود. مرحبا عزیزی، خیلی عزیزی برای ما. مرحبا دوست می‌داره مرحبا رو، بسیار انسانی شریف است. بعد دوگانگی میکردیم. پروینه جان در پیش چشم من کلان شده است. خیر قوم میبردیم کودکان همه رو سرجم میکردیم و من و مرحبا کودکان جیانویمون رو همه رو میبردیم خیر قوم. از همونجا فقط با پروینه بازی میکرد نور جان و شوخ بود است، خردی شوخ بود، فقط یا در آب میپرتافت یا وای پروینه رو مادر جان بابا جان تو چیرین خیلی میکرد و خبرکشی میکرد. بعد یک روز موضوع میگد که پروین بیا همون یک سمبوسه های به مزه هستند در درونش پنیر میدوزن و یک سمبوسه های سمرقندی همون رو به من نشونده که پروین آمد همون رو با موضوعه سمبوسه رو پیچوندن و کردن که من خیلی نگاه کردم با موضوعه فیروت کردم موضوع پروینه من با معقول گفتم چی خیلی همین نور جان بچین و یا مثل دودر و خواهر کلان شدن از خوردی. چقدر مثل من با همسینفم میشینم در یک نشست بعد میگن که تو همسینفت رو میگیری، اما اون وقتا یک فکرای بود که همسینفم که هست مثل برادرم است و مثل خواهرم است. بعد موضوع گفت من باید معقول پروینه و چه جان چه خیلی کنیم کمی استود کردیم. باز موضوع قطعی نور جان گپ زد گفت نور من و مادرم به معقول لیکن تو زندگی میکنی برای من خیلی نشود که پگاه خیلی یگون گپی نه دختری نگذاری روین. بعد ما رفتیم فوتیه کردیم و گرفتیم از دوگانگی به قدگی گذاشتیم. اگر مادر و پدرای خیرتمند باشد یاش جوانان یک خیلی وقت کلان ها هم خطا میکنن مثل آدمای کلان سول. یعنی یگون ماجرا میانی آنها نبود میانی پروینه و نوریدین؟ نه میشود یک خیلی وقت میشود که مثلا چی؟ مثلا میشود یعنی چی؟ شیرین گوش کنید. نوریدین آدمی بزیب خوشروی شناخته است. بله. خودتون میدونید. بله. محیط خیلی است، دختران اینجا میشیند اونجا میشینید، یک گپ میرود، یک رشک، یک کلمه خیلی کارها. یعنی پروینه رشک میکند با نوریدین؟ نه اکو نمیدونم در خیلی ممکن همین رشک بود. گپ میزند که من با خیلی گفتم من با خیلی آخه تو چی با گپ کلوچه گوش میکنی؟ و نوریدین گفت اوزی کمک استو من آیسته از همین چیزا دور میشم. تا صبح مثال با پسرو میشتن یک اونجا یک خیلی آدما هستن که بچه‌های جوان شب نشینی رو دوست می‌دارن. نه در روز نمیشینن. و هم تو بعد من خیلی شد که بعد یعنی نوریدین شب به خونه دیر میآید. دیر می اومد. حاضر چی؟ حاضر نه. با پروینه محکم‌تر داشتن در کار. همین خیلی مدیش خدا رحمتی همین خیلی میگفت نگاه کن. بله. نه در زندگی همه پستی بلندی است. دختر با پسر میگردند، عاشقی میکنند، این دیگر است. وقتی که خانه‌دار میشن این دیگر است. خانه‌دار شدن و همدیگر. من پروینه رو میگفتم زن باید خیرتمند باشد،
زن باید طاقت فرسا. منم با پدرش، این مادری تو هم با پدرت، این همه خیلی زندگی است، پستی و بلندی زیاد دارد. یکی زن ما زنای شرق هستیم. خوب شیرین جان، میخواستم در آخر از نقشه های ایجادیتان بپرسم. وای آرزو، من یک وقتا میخواستم که از صحنه کمی دور شده بودم و خیلی بعد همین فوجیه های بعدی یک خیلی وقت به من سوال میدهن اپا برای چی شما چی کار میکنید که آخه من جوانم نیستم. من چخیل گویم زنده دلم، لیکن درون دلم رو یک روز یک چیز با کاشانه حسن رفتم، یک همشهریم رو دیدم، خیلی من فقط خنده در لبم. یکی خیلی شما نغزین، من فقط چشمای کبود داشت. زن من فقط میدونم قد چشمای تو کبودی خوشم. من یک تقا داشتم خدا رحمت، چشمای کبود رنگی خالای اپای نقره رحمت و قد چشمات خوشو کبود درونش. چیشتم گپ زدم، من خیلی اصلا انسان دوست هستم. بعد گپ زدیم بعد یکی گفت که یک روز شوهرم وای همون دویت تو نشون دادن و شوهرم گفت من گریه کردم و شوهرم گفت تو چی گریه میکنی؟ وای زنش غم ندارد و تو گریه میکنی. همین در همونجا گفت و همین من نمیدونم چقدر قهرم خست، خودم قپیدم. گفتم شوهرت که من بنشون ته، شوهرت درون دل من در آمده است، شوهرت دل من رو میدوند. آخه من میبیایم مثال در یک انسان امروز خوشخنده وای هست، من میبیام در پیشش گریه میکنم میبیند وای انسان در خانهش یگان پستی و بلندی دارد، باز من میبیام زیقی خدا من نمیتونم خیلی وای از اون من است. نه من وقتی شوروی وقتی که در زیبا رقص میکردیم و کمسورگ کلان داشتیم، بعد یک روز اومده اصلا من ورجا نغزین شیرین یک گپ زنم حالا بای همین وقتی که من تو میبینم دهنت فقط خنده در لبانت خنده. بعد همین گپ رو زدم انور جان، گفتم جوان بودم دخترچه داشتم، لیکن بعد گفتم که خیلی من حاضر میبیم مثال خیلی شکر خدا پرابلم ندارم، لیکن اگر بیایم بعد تو گم انا خی فقط میبیم نالیش میکن، روز دیگر تو میبیایی مرا از دور میبینی میگریزی که این دختر، یعنی این تبسمی شما من خودم از پستی بلندی زندگی خودم دور میشم با این دختر. من ام خیلی آدم هستم یا یگان معرکه میروم حالم قدر خوب نیست. شما غم و غصه خود رو نشان دادن نمیخواید؟ نه وای درون این دلم هم مثل همون بیت است که تبسم در لبان من چو سرپوش است روی دک که برداری اگر سر تا به پایش گریه می جوشد. انا خیلی شکر خدا همه پستی و بلندی پسی سر شد، از یاد نمی رود، هیچ وقت از یاد نمی رود. یک وقتی نمیسال من از یادم کمی وای که شما با در یادم زدید خواهی نخواهی در اینجا فقط هست میبراید زیق میشوی که پهلو به پهلو با همون انسان جگری تو نزدیکی تو مثال هست یکی نیست. وقتی میگن که داد زنید گریه کنید که بعد وقت میگذرد علم میکنید همون آدم رو میکوبید نمیوبید همون کس رو. بنابراین این رو هیچ وقت از یادتون نمیبرورید، لیکن من همه خیلی آدمی هستم که من میبرایم مثال در مغازه ها در یار دوست زیاد دارم نزدیک نیستن که آدمانی خوبن هستن، آدمانی که انرژی میتن هستن که میگیرن. نه مثلی که من حاضر گفتم من فقط گریه کنم از من میگریزن. لیکن مثلا در زندگی و منم با پروینه کم نصیحت میگم، من مثل مادر من گفتم من با تو بیگانه نیستم، مثل مادر طاقت کن همش خوب میشود. شما نه یک سال زندگی کردید، فرزنددار شدند؟ دو فرزند دارن. دختر پسر؟ من حاضر کمی با برنامه شما دیر کردم برای من نبیرم، من فقط میگم که همون از خوابش نخیزد، اگر خیزد از مچکونی وقتم میگذرد همون قبامزه با یک قلیقوی میکند که دو فرزند بچه کش 5 ساله شد، دخترچش 1 ساله نو شد. 1 ساله شد. 1 ساله 1 ماه. نامشون چی است؟ شاهرخ. پسرچه شاهرخ. دخترچه پروینه کن نامشه و ایمان با نوریدین قریب نوریه. در نهایت کار چی میگویم؟ فقط همین رو میگویم که به قدر یکدیگر برسید. یعنی مضمون زندگی همین بوده است،
инсонҳо عادت کردند که بعد از مرگ به قدر یکدیگر برسند ولی چه خوش است اگر در زندگی به قدر همدیگر برسیم چه خوش است اگر در زندگی یکدیگر رو دوست بداریم و یکدیگر رو احترام کنیم و زندگی شیرین ماه نیهالова هنرمند بسیار مشهور و محبوب ما این خود یک مکتب است مکتب انسان شناسی و انسان پروری همینجا برنامه اینو گفته ها را به انجام میرسونیم شیرین جان خوش آمدید شما به برنامه ما برای کار با شما چقدر تونید به همدیگر خوبی کنید طاقت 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 با همین حرف ها یعنی با حرف های شیرین ماه نیهالова هنرمند بسیار محبوب و شناخته برنامه امروز را به انجام میرسونیم و دوستانی عزیز یک چیزی را باید به عرض شما برسونم ما از روی آماری به دست آمده معین کردیم که فیصد زیادی تماشابینان ما با شبکه ما آبونه نشدند یعنی با اصطلاح پادپیساتسیا نکردن اگر بخواهید که صحبت های خیلی جالب را از زندگی شخصیت های معتبر شنیده باشید حتما به شبکه ما پیوست شوید یعنی به اصطلاح پادپیساتسیا کنید در همین پایان یک توگمچه است پادپیساتسیا نامش زیر کنید در برش یک زنگولچه دیگر است زنگولچه را نیز پخش کنید و ما صحبت های جالب را همیشه هر هفته منظور شما میگردانیم همینجا برنامه ما به انجام میرسد دوستان عزیز و گرامی قدر و نازنین ما و خاطر رسان میکنم که برنامه ما تهیه میشود با مرکز مبل خانه من مغازه یوسک واقع در کوچه فولادی 43 شهر دوشنبه خیر تا بازدید تا برنامه های دیگر